جی، ہلولی توں ساݙے بھائی ہن محمد اصغر صاحب، اس ݙوہڑے دی فرمائش کریندن، شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا ہے۔ تے اصغر بھائی، تہاݙی خدمت تے ݙوہڑا حاضر خدمت ہے۔ شاکر آہدا ہے، دل منگ پووی تاں لنگھ آویں، دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ اے۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا اے۔ چند میل فراق دے موضع توں، چند میل فراق دے موضع توں ہک ہنجواں دا دریا اے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، اڳے سامݨے میݙی جھا اے، اڳے سامݨے میݙی جھا اے۔